بیا اے سائیڈ، بیا، بیا، بیا۔ ہاں۔ تو نگو کہ تئی دست چیز پہ نہ کنا۔ او۔ بچاری شی۔ تو بلائی پت کتا۔ اے کٹگا یا گڑا ما کشتگا۔ تو نگو تئی دست بار نہ کنا۔ کٹگا تو کشے رودی لازم بار کن پک کن، تو مارو دل ترک کو منگ بارے ماری زمیت جندہ کشی۔ اے دمکئی مرچی بستا کو چکر رہے تو۔ من الرجی۔ او۔ ڈاکٹر ما شتم شی دست چی اتر بچاری۔ ہاں، شر کتا۔ ہاں۔ او ای کٹگی شو۔ ہاں۔ تو ما کشگا تو ما کشی، تو ما کشی کہ نہ روتا۔ ہاں، چیزاں تو ایشی کشتے بلا ٹائم کشگے۔ او۔ شما کن، شما کن در کیتے دنگو پتن نہیں۔ او۔ اے رحمت تو مرچ سوستے۔ ہاں۔ مینوکائی مرتگن درا۔ ای تبدا گرما چو کتگاں، ایشی مینگا نہیں، سجی روچا دے آپ بنا ادا چا۔ اے، انو تبدے ای آسی بوتا۔ مرچی کجی تب مرچی، اللہ شکر کہ جمبری۔ ہاں، مرچی موسم بہتری۔ مرچی موسم وشی۔ برو، پیٹی بوار مرچی موسم وشی کو دپ پچا۔ ہاں۔ اللہ داتا، ہاں، اللہ داتا۔ ہاں۔ ہاں۔ شما مرد گوشے کہ موسم وشی۔ موسم جنابی موسمی۔ بیا ایشی، ایشی نام برکت ہے، ماشاءاللہ۔ اے توری کدو چی۔ آو شاں۔ پھر شاں۔ گونڈی گونڈی ارتی ارتی نہ پیرنت، ماشاءاللہ۔ تئی کشتگی گاتے من دوست نہ با۔ اے ایشا برکت ہے، اے درب سیران تو گراس وارت گئی چمداں چی۔ واہ، من تو کن۔ ایشا اے وڑا چوشی اٹیں بدا ایک چو بلی رواں۔ منی دست نہ بیت چو۔ من نظر لوگ کارا بکی، تی باغ کارا بکی، چی بکی؟ اے باغ کار ہچ کی کاری نہیں۔ ہاں، ہچ کی کاری نہیں۔ کار باریگا ماری اما لوگ انگا شتر۔ بن شر مکا کار، بن مارا مشمے دمکیاں کوشت۔ ہاں۔ سورے تو شما رویں۔ گڑا تو ہمے ڈالوک مالوک ایشاں یا کہ پرما چنتی ایشاں۔ اے او ایزی من بچکی ہمشی آورتگا تو ایشاں خطا کو بزگا، اے ما چو پچانی بون وڈ کتا۔ او یا روچے پدا منگو بیا ایشاں لاشک ماشک روپ۔ شر گڑا ماری چائے پک کئی۔ تو برو چائے گرا دو نو۔ چائے گرا دی۔ ہم بیگائیں۔ من چو نمونہ میں ہچ سمجھا نہیں آئے گا ہیں۔ یا سیڑے مچھی مینتگاں، آ کپے گی نہ مینتگاں، ای سیڑے گی نہ مینتگاں، اس پستی نہ مینتگاں، ای تبدا پدا ممینتی، ای میرا باری مرچی کھے نہیں تو برو من چو مینی۔ ابا من چیا مینی؟ ذرہ تو مئے دے گئے تنکا گرگائیں۔ من او دروچ من طبیعت سیٹ نے من تپیگاں۔ کے پرمائی مینی تی؟ آ گپ تی صحیح من چو اگاں میتیں تبدش نہ کشی۔ لازم کیتیں، وتی ٹیمبا کیتیں، مینتی، من شت نہ کئیں ابا، من وہ سیٹ نیاں۔ تو من چو برو، منی گپا بزور کتے۔ اشی نمونہ ابا پیداکیں۔ ہاں نمونہ۔ تو کجا بوتگے تو گارے؟ من لوگا بوتگاں۔ تو لوگا بوتگے تو نیاتکگے؟ من پیداک تا شمی جا محمد جلا گوشی مین۔ من کو من رحمت تیر بوگی گوشی مین نہ جلا مین۔ گڑا شوم تو یک سیڑی مینتا یا سیڑی نہ مینتا شا تبد کشی۔ تو زانے چون کنے؟ تو برو مچاؤں مین، اسپستاؤں مین، شریں؟ مچا اسپست بھی مینی؟ آؤ۔ انو بری؟ آؤ برو انو نا، اے میرا شا تبد کشی۔ من دمی مکی من۔ ان دم مکا تو برو۔ پدا بیا۔ تو تنکا ادا زرگا روے جامع محمد کارا کنے، جامع کئی کارا کنے؟ شما من نشتا گوشت کہ بیا کو جلا مین رندا برو۔ برو دیر مکن، برو جلدی کا شریں۔ شمی گرکیا من سر نہیں نہ تو۔ آؤ۔ شر شر مین شریں، اسپوستاں مچاں شریں۔ آؤ، آؤ۔ ابا نمونہ بیا من تو روگا نیلیں، دشتارے پٹے نمونہ سور دیں۔ من چو تو چونیں گپ جنگا، نمونہ غریبی، نمونہ کئے زوری؟ ابا تو نمونہ ما چچو زر دیگا ئے؟ من 9000 دیگا۔ پو 9000 تو دیگا ئے؟ ہاں۔ انو وزیر اعظم گوشگائیں کہ 8500 کلدار ہر کسا بی او غریبی جندے نئے۔ اے گپا تو صحیح گوشگا ئے۔ شہباز شریف ء گوشتہ ہر یک کہ 8500 گرگا یا غریبی نئی، آ امیری۔ اے گپا من چو تو صحیح گوشگا ئے، ما 9000 ہمے دیگا۔ واسطہ گوشگاں کہ سوری دیں، بلے ہمدا نندی تئی باغاؤں سنبھالی۔ من چو اے گپ تی صحیح ایں، سوری دیں، بلے جان آئی ء گرگی، آئی ء جست کنگی نمونہ، بلے جان گی نگی، سور جست کن نہ کن۔ بکن۔ نبا، نیٹورکاں چیاں شا مارا بزگ کتگ۔ لگا۔ سلام علیکم۔ وعلیکم سلام، بیا دپش بیا۔ کمجے چونے؟ وشے۔ ڈاڈے برابرے۔ وشے، شکر۔ نازرکی طبیعت وشی۔ تو ششر وشے گار بوتگے تو نگبا۔ واو۔ تو گرمے تچے، تچے۔ نبی۔ گرمے۔ ما پیری چنگو گرما، چنگو ای نیٹورک چیاں۔ مارا اشاں بزگ کتا نیٹورک نی، جنے گوشی نی۔ مارا برے برے وہ ہچ نہ گوشی، نو کتو کہ من چارنی باقی ٹیلیفون بند ہے۔ ٹیلیفون پچے۔ مارا موبائل نی، ما نزن نیٹورک کی است نیست او۔ دگہ حال کن۔ شکر اللہ وش خیر۔ من گو جائیں بچکا گوشی بلے نارشتی پر کی زوری کاری گوں بازار اچے۔ من رائے سرا مبی۔ جانا نی نیٹورک نو وب بریں۔ تو دگہ بدے عالم باریں۔ تے خیر وش برابر ہے۔ وش بکن۔ اے میاں دادے پتا نوک داشتا وتی باغا مرچاں۔ ارے باغا، ہاں؟ ہاں، ہاں۔ اے نمونہ آباد کا، زانی نہیں، شر زانی، نمونہ۔ ہاں۔ تو یا تو کتے کہ رکھا، ہاں، منی باغ روزگار کول تو چی کھنے؟ ونڈے نہیں، نا سرپدی، اے چونے لیمبو آ، نارنج من کشتگاں، گواتکاں گوشی من گوشتا کہوراں۔ نگبات، اے نارنجاں، اے لیمبو ما نو کشتگاں، گواتکا کو دور داتگ، گوشی من گوشتا کہور، اے ہمیں نا سرپدے۔ اے ایشی ملک آباد کن۔ آو۔ شر بلے، شر، شر، دلگوش بھی آو۔ دلگوشیں، دو کلدار کی رسی۔ رسی تی آو۔ شر۔ دگہ وہ۔ پاری حال کا تو؟ دے، شکریہ۔ تو کیچ ءَ روگی ات؟ ما کینسل کو۔ گرمی نبی روا، ما سر گپتگاں۔ روچی ما شتاں، ما تو سگی بوتاں۔ سک گرمی۔ سک گرمی۔ سک گرمی۔ رئیں گڑا من ترا حال دے، ترا کار زانا؟ ہاں؟ ترا کار استاں گو کیچ ءَ؟ منا او گونڈکی کاری است۔ ترا بریں گوں گڑا، بریں گڑا من ترا بریں گوں۔ آو۔ وتی گاڑی سر رویں۔ وتی گاڑی سر رویں، میشے بارے سران بے رویں۔ گڑا ما کائیں گوں۔ آ ترا بریں گوں۔ ما عید کے گاڑی اتکو نکی کہ گرمی۔ آو، ان ترا بریں۔ تو ہمیں سرد کا اے سی کو، میں سی کو چالو کر۔ اے سی کو کلانڈو کے مان نے آو۔ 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 ان ترا بریں گوں گڑا۔ آو، دگہ وش خیرے۔ شکریہ۔ ہرچی تے دیوان حالی گی۔ ما ہمشی انو اتکاں تو ما کو راد من کو چائے اتکاں۔ آو۔ گپ گوشی موسم مرچی لگاتی۔ نو تو مارا جنائینے است است گپ کمے دی چولا ادا۔ آ موسم کمے کہ وش بی ترا گندی وقت گوشی۔ گوشی ہاں دپا چی پیدا کہ من زانی تو تتران بے کائے۔ من ما نواری مرچاں۔ آو۔ مرچی بارتی پیٹوکی۔ من جندا کشی۔ تو شر منا پیسے دگی بدے، ما زی چار کوکی زوری۔ تو زورے گڑا؟ او، تو بدے ما زی چار کوکی زوری وری۔ او تو شے؟ او۔ گڑا تو کہ ورا من دل لوٹی کو۔ او۔ تو چون کنے؟ بدل نہیں۔ تو بزور گڑا من ترا زر دیں، تو بزور چما دے من برو من نام ای کہیں کائیں گڑا۔ او، مجبور۔ او، اچھا، موسم سک وشی۔ او، بلی انو کہ تو چاہاں ایکن تو رو گڑا من ترا زر نہیں۔ او، شر، شر۔ گڑا۔ او۔ تو بنے نا۔ چی ایران کو کچو نہیں زانا؟ ایران کو کا ہچ نہیں، تو نہ سمجھے۔ ارے کمو۔ پیشا پیرو تو اچو بگو نہیں۔ ارے، تو بنے مکا، برو بیا، برو بیا، چاہاں کاری۔ زوری داتا۔ آو، چاہاں کاری، چاہے ورے نا۔ آو۔ چون بارے سوت کگئے نہ گندگا شر، اے نیٹورک نیارگائیں۔ من خیالا میں 4-5 ہزار پدا شو۔ ہچ گوش پہ۔ اشیا یلہ دے، تو بارے حالاں بدے، تو کا مینتا؟ کا مینتا من لتے مینت لتے بچتا۔ مچ گڑا؟ مچ کہ مینگ نہ باں۔ چتو مینگ نہ باں؟ چو من کا کم مینت مچ مینگ نہ باں، من چک کتگ کہ ہچ نہ باں۔ موٹر زن خراب بو؟ نہ موٹر شریں۔ گڑا چتو تو بٹن بند کو بلکیں۔ بٹن چالو ایں۔ گڑا چتو تو مچ نہ مینتگاں؟ مچ کہ مینگ نہ باں۔ اے چونیں گپ جنگا ئے؟ کاں مینتگاں تو مچ مینگ نہ باں؟ کم مینت، کم مینت لتی بچتا۔ تو چتو مچ نہ مینگ نہ باں باریں؟ گڑا مینگ نہ باں کہ من گڑا تو بیا بچاری مینگ نہ باں۔ باریں باریں۔ چونیں گپ جنگا ئے تو نمونہ؟ کاں مینتگاں، کمو مینتا و مچ مینگ نہ بو۔ برے۔ چونی گپ جنگا ئے نمونہ تو یار۔ چطور مینتگا تو؟ اشی کم مینتگ اشی۔ اڑے شومیں چار کتاب ترا قرآن بجناتے۔ کایا مردم ہمیں وڑ مینی؟ قرآن چو مینت مرچی ما کجا تو جل مینتا؟ جل من کہ مینتا، انچو کو من گوشت جل مین مکوا۔ کر جلا و کایا پرک کایا کئی وڑا مینی۔ آ موٹر بٹنا جنا پیپا ہمودا یلہ دیاں و کندر آپ ما بی۔ تو گڑا بگو آپ بی تو کچھ مینی۔ تو کلام ترا بجنا تے تو۔ گڑا تو ہی وڑ کنا، ہاں؟ ہاں؟ ترا کئے بولا بجن؟ ہمیں وڑ آپ تو گڑا بگو آپ بی تو کچھ مینی اچو مینتے۔ آ ڈال کو کچے۔ جا محمد جل محمد چی اچو مینتا۔ مچ تو آپ دیا نہ مچ تو گوجگ نہ بچ تو مینک۔ مچا گوجے چیا؟ تو لوکشی بہ مینی۔ من کشی مینی تو مچا گوجے۔ ما ترا کشی مچا مین۔ گڑا مینک ہمشی۔ ارے ناسرپد۔ کئے بولا جناتے؟ کار نہ کی۔ تو نقصان دیا ہمیں وڑا، ہاں؟ مردم نقصان دیا، ہاں؟ ترا سر نی۔ ہاں، روگا ہوں من ترا نیلی، من ترا سمجھائینی کہ چطور مینا، مچا چطور آپ دیا، بیا۔ گڑا بگو آپ بی تو کچھ مینی۔ شوم تئی کاراں بچا، بٹن جتا، آپ اشیں ڈنا یلائیں۔ ہی وڑ کناں، ہی وڑ مردم نقصان دیاں۔ تو نو آپا پچ کنے گڑ مچی بنے دے، کہانی بنے دے۔ تو نگو مچ بنے دے، تو گو مچ مین۔ گڑ مت رکشی مچا مین، او کایا مین۔ تا گڑ مین تگا۔ اشیں بیا منی گپا گوش دار نا۔ اے پیپے نا تو کہ بٹن جا، اشیں بیا ادا مچے بنے دے۔ کرے؟ اے وہ مچ آپ وت رو۔ تو بگو گڑا آپ پی بدے۔ گڑا مطلب شی مینی ما تو گوش مینی گڑا آپ پی، آپ پی دیگی۔ اے مچ یالا تو بکی گوجگے کوشش کتا۔ گو گوجنی آئی تو کہ تینی گوجگے۔ ارے نمونہ تر تو نی تو چیا گپ نہ زورے۔ تو گو مچ میل گو۔ اشی ما تر نو سمجھائیں تا شریں۔ زہر مبو، منا یالا مدے۔ نو ارتیں بترا۔ آؤ، آؤ۔ اے پیپ ہر جاگہ رو، اگہ کنداری نیمگا۔ آؤ، اے وڑی کا آپ وت روگان ایشیں۔ کایاں مطلب شی مین تو برم دا کندار بنا بدے۔ او سجیں کندار وا آپ۔ آ وڑی مکے، آ وڑی مکے۔ انا آ وڑی مکان نمونہ، آ وڑی کہ تو گوجے نگبت ہو۔ اے سجیں کا تو منی بزا کوتا، اے توما ما داشتگاں۔ تو گواتکگاں گپتگاں، تو مینتگاں۔ ادھر نقصان شریں۔ شریں، زار مبو شریں۔ آؤ، بریں۔ گرما مرد کوش۔ وضو، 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 یا، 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 گو چمپلان اکبر۔ ہی، چمپل تای دگر تا، تو چوشے مرچی؟ ناکو رحمت چمپل۔ او شتا۔ تو تای وتی کتا، تای رحمت کتا، تو مرچی جمبر دیتا شما مازانی۔ اے چوشے؟ ظالم رحمت لوگ شتا۔ رحمت تو رحمت لوگا نشتگے، تو لوگ وڑا نہ نگبت۔ تو چوشے تتران کائے پیری مرد تو رحمت ای جمبر کی گندے ہر یکی کچھ ما بٹ ماش کئے کہ جمبر نہ وشی۔ شما چنے ہمیشہ اور مچ پہ مچ او پچانی پورا پانا کے چوشے وا۔ سبل نورن ڈگا چی من سر۔ تو چطورے تو مردم وڑا یات کہ من رونڈی۔ مردم نہ چی۔ ای بلائیں تو نگبتا تو رحمت۔ شما بڈول نگبتا، شما ای وڑا، شما جندو بازار تو کنا کپے، شما دپو تلتان دے۔ تو ڈول دار۔ ما جنتا ڈول دار مبی، حالی شما را گونے۔ تو فلمی جنکی ہے۔ ما فلمی جنکی، ما فلمی نہ، ما اچھی ہمیشہ۔ بل ما شما وڑا چو تترا ما نہ نگبتا، شما ننو کو نئے، شما کسان نئے۔ آپ بھی تو آپ وڑا نئے، تو آپ وڑا ہے۔ پورا چی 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 جنی برا پی دے۔ ہمیش پٹو کے ورا ٹی ٹی شما در کے دگہ ٹیم بشما اوشا نہ۔ بسم اللہ۔ من برے تو وت جندا مزن پروشے۔ پادا یا پری پادا، پادا شکے یہ پھلنی چی تو پروش۔ آپ نہ تو میں نے سیدھا سر دا۔ اللہ اکبر، ما بیش سبا۔ بزو سجا تکا دے دا۔ ما زانی آ رحمت ٹانگ مرچی پروشتگ ہم تو کہ یہ آلائے ما زانی رحمت ای ما گل مزنی رحمت کوشت۔ تو برا آپ بھی بیار۔ ایشا، پدا۔ چیا؟ آپ چیا؟ آپ چی کنے؟ تو آپ نہ لوٹے کہ تو برا آپ بیا۔ آپ نہ لوٹتا۔ تو چی لوٹے انو؟ ما گوشت ترا آپ بیا۔ تو نگو ان برا آپ بیار، تو چوشے تو نگبا تو مارا پریشان کو تو ما ترا گوشت آپ بیا۔ آپ نہ لوٹے۔ بسم اللہ۔ شر واپس، واپس، واپس۔ ادا وا سر، سر، سر۔ کجا؟ چکے؟ کس، کس، کس۔ ادا وزے۔ ای پیری مرد وتا سرو کتا اشتا شما۔ تو رحمت مانزنی۔ بس۔ شر بس۔ یا۔ ما چس کو تو کن ایک بات۔ شر بس۔ من نزانیشان چطور بکنی من۔ پیر بم میر نبایی۔